اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹیلی ویژن HD دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائیکی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں علم ہے کہ ساݙے ایں پروگرام the format Saraiki زبان و ادب اور تاریخ و ثقافت ہے۔ ساݙی آواز تے ساݙی تصویر تہاݙے تے پہنچاوݨ واسطے ساݙے پروگرام پروڈیوسر ہن میاں عبدالرحمن فریدی صاحب، اساں انہاں دے لکھ تھورائت ہیں۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں علم ہے، تھل رنگ اے پروگرام دا ناں ہے اور تھل دے وچ وسنیک، تھل جیڑھا ہے کہ گریٹر تھل، میانوالی، ماڑی اور خوشاب، جھنگ، لیہ، بکھر، کوٹ ادو، مظفر گڑھ تے پھیلا ہویا گریٹر تھل۔ ایندے جتنے وی وسنیک شاعر ہن، ادیب ہن، دانشور ہن، محقق ہن، نقاد ہن، فنون لطیفہ نال تعلق رکھݨ والے فنکار، گلوکار ہن، اساں سب دوستاں واسطے پلیٹ فارم مہیا کیتے۔ او ساݙے نال رابطہ کریسن، اساں انہاں دا جیڑھا فن ہے، فکر ہے، انہاں دی جیڑھا کم ہے، اوندا اعتراف کریسوں اور اوکوں پوری دنیا تک پہنچیسوں۔ اڄ ساݙی خوش بختی ہے کہ ساݙے سٹوڈیو وچ ایسی شخصیت تشریف فرما ہن، ساݙی ادنیٰ جئی گزارش تے تشریف گھن آئن۔ انہاں دے اساں بڑے دل و بجانوں تھورائت ہیں کہ جنہاں دا تعارف ملکی سطح تے اور غیر ملک تک وی بالکل ہے، مجاز ہے، اور او محتاج تعارف شخصیت کائنی۔ میری مراد ہے پہاڑ پور دی مردم خیز سرزمین توں تعلق رکھݨ والے سینئر موسٹ دادو شعراء سائیں جسارت خیالی صاحب ساݙے اڄ سٹوڈیو وچ لنگھ ہن، اساں انہاں دے لکھ تھورائت۔ انہاں نے اپݨے گوناگوں مصروفیات وچوں وقت کڈھے۔ تے سامعین تے ناظرین، ساݙی کوشش رہندی ہے کہ اساں شاعر یا ادیب یا دانشور دی گزری وہاݨی، انہاں دا تعارف، اونویں تاں کوئی نہیں، کیڑھا ہے کہ جیڑھا شخص انہاں کوں نہیں ڄاݨدا، ادبی دنیا وچ تاں بڑا نشابر ناں ہے انہاں دا، لیکن سوشل میڈیا نال تعلق رکھݨ والا نواں نوجوان، انہاں دے ڄاݨݨ سانگے اساں انہاں دی اپݨی زبانی انہاں دا تعارف گھنسوں کہ انہاں دا ڄم پل کتھوں دا ہے، انہاں دی پرائمری، سیکنڈری، کالج لائف دی جیڑھی تعلیم ہے، او کیڑھے کیڑھے اداریاں توں ہے اور کیڑھے کیڑھے اساتذہ دا انہاں دے نال تعاون خاص رہے یا انہاں دی زیر سایہ انہاں نے اپݨا سفر جاری کیتے اور کݙاں کنوں انہاں دے اندر دا شاعر، انہاں دے اندر دا ہک محقق، اوکوں اظہار دا موقع ملے۔ بسم اللہ۔ شمشاد بھائی، پہلے تاں تہاݙا بہت بہت شکریہ کہ تساں میکوں اپݨے اظہار دا موقع ݙتے۔ اللہ تہاکوں سلامت تے شاد تے آباد رکھے۔ سائیں، تہاݙی مہربانی۔ جہاں تک میری پیدائش ہے، او ساݙا ہک پہاڑ پور دے وچ گاؤں ہے، چھوٹا جیہاں، جیکوں لوہار والا آکھیا ویندے۔ ٹھیک ہے۔ اوندے وچ میں 1954 وچ میری پیدائش تھئی ہے۔ تے پرائمری تے مڈل میں پہاڑ پور وچوں کیتے، جیندے وچ میکوں ݙو استاد اڄݨ توݨی میرے ذہن وچ ہن۔ واہ۔ بڑے شفیق، مہربان، لائق، فائق انسان ہن۔ بے شک۔ او ہک چوہدری سلطان احمد صاحب ہن، جنہاں دا تعلق کوٹ سلطان کولوں ہا۔ اچھا، اچھا۔ ٻیا پی ٹی نور محمد صاحب ہن، انہاں دا تعلق وی کوٹ سلطان نال ہا۔ صحیح۔ تے میں اڄݨ توݨی انہاں دا احترام کرنا، دلی احترام کرنا۔ بڑے شفیق استاد ہن، اللہ انہاں کوں غریق رحمت کرے۔ الہی۔ تے اوندے بعد، مڈل دے بعد میرے والد صاحب پٹواری ہن۔ اچھا۔ تے میں ول، او میکوں لیے گھن آئے، گورنمنٹ ہائی سکول لیے دے وچ میرا داخلہ تھی ڳیا۔ اچھا۔ سائنس وچ۔ تے اتھاں سارے جیڑھے اساتذہ ہن، جیڑھا انچارج ہے سارا، او قاضی اسلام صاحب ہن۔ ہاں، بڑے عظیم۔ جی، جی، بہت پیارے استاد ہن۔ ول قاضی بشیر صاحبان جیڑھے ساکوں بائیو پڑھیندے ہن۔ او شفیق استاد۔ جی، جی۔ اچھا، چوہدری نذیر صاحبان جیڑھے ساکوں اپݨا میتھ پڑھیندے ہن۔ صحیح۔ تو اردو ساکوں عیسیٰ خان صاحب پڑھیندے ہن۔ بہت۔ کمال دے استاد ہن۔ کمال دے۔ جی، جی، اے ترائے استاد، چار بڑے کمال دے ہن۔ تے ول مزے دی ڳالھ ہے شمشاد بھائی۔ جی، جی۔ اے اشو لال جیڑھا ہے، اچھا۔ اے اوں ویلے اے اشرف شعاع ہا۔ ہاں، ہاں۔ ایندا ناں اشرف شعاع ہا۔ جی، جی، ڈاکٹر۔ جی، جی، اے ڈاکٹر۔ اے میرا کلاس فیلو ہے۔ صحیح۔ ڈاکٹر مختار جیڑھا ڈائریکٹر ہیلتھ، ہݨ ریٹائر تھئے۔ جی، جی۔ اے میرا کلاس فیلو ہے۔ مختار شاہ صاحب۔ جی، مختار شاہ صاحب۔ اور نور محمد تھند صاحب، جی۔ جیں تاریخ لیہ لکھی ہے۔ ہاں۔ او میرا کلاس فیلو ہے۔ واقعی۔ اور اوندے بعد شبیر نیر، پروفیسر شبیر نیر۔ بڑا نفیس انسان۔ جی، بڑے پیارے انسان، میرے دوست ہن۔ جی۔ تے او انگریزی دے پروفیسر رہ ڳئے۔ او میرا کلاس فیلو 10ویں دا۔ اچھا۔ جیلے میں کالج داخلہ کیتے، اوں ویلے اکرم میرانی صاحب، اچھا۔ او میرے کالج فیلو ہن۔ بہت اچھا۔ جی، جی۔ تے اے تاں مطلب ہے کہ دوستیں دا حال احوال۔ تے جہاں تک میرا خاندانی پس منظر ہے، جی۔ او ہک محمد اقبال خان نیازی ہے۔ اچھا۔ اوں سنبل خاندان دے تے یعنی کم کیتے، ریسرچ کیتے، اچھا۔ اوندی کتاب ہے۔ تے اوندے بقول کہ سنبل خاندان جیڑھا افغانستان دا ہا، تے اتھوں آیا، ولا شیر شاہ سوری جیڑھا ہا، اوندا جیڑھا دست راست ہا، او ہا ہیبت خان سنبل۔ ٹھیک نا جی؟ اوندے جیڑھے قریبی ٻئے ہن، او وی بڑے عہدے تے ہن، ٹھیک۔ جیندے وچ عبدالرحمن وی ناں آندے۔ صحیح۔ ٹھیک ہے جی۔ تے اوندا جیڑھا بھتیجا ہا شیر شاہ سوری دا، او ہا مبارک شاہ۔ جی، جی۔ مبارک سوری۔ انہیں عبدالرحمن دی ملازم دی بیٹی کوں چا ڳیا، سفاک ہا، ظالم ہا او، تے اوندی آبرو ریزی کیتی ہاسی۔ تے ایں مطلب کہ بدلے دے وچ ہک داؤد خان سنبل ہا، اوں جناب اوندا قتل کر ݙتا۔ اچھا۔ جی ہاں۔ جیڑھے ویلے اے ڳالھ شیر شاہ سوری تک پہنچی تے اوں آکھیا ہیبت خان کوں کہ میرے تے بھتیجے کوں تہاݙے سنبل نے قتل کر ݙتے۔ اوں ولا او کیونکہ او ہمدرد ہا اوندا، او وفادار ہا، غلام سمجھو، ٹھیک ہے جی؟ جی، جی۔ او ہیبت خان سنبل۔ اوں اوندے آکھݨ تے اپݨے 900 بندے دا قتل کر ݙتا۔ اچھا۔ اوکوں راضی کرݨ دی خاطر۔ بس ول جیڑھے اے افراد ہن، قبائل ہن، جیڑھے سنبل، او ݙر کولوں بھڄ کے کوئی میانوالی چلا ڳیا، کوئی اپݨا چکوال لڳا ڳیا، اچھا۔ کوئی خوشاب لڳا ڳیا، کوئی دریا خان آ ڳیا، کوئی کوٹ ادو لڳا ڳیا، کوئی دائرہ آ ڳیا اور کجھ پہاڑ پور آ ڳئے۔ یعنی کہ تھل پورے چ پھیل جی، جی، تھل پورے چ پھیل ڳئے۔ تے اوندے چ میرا جیڑھا آبا و اجداد ہن، میکوں پرلیں دا تاں پتہ نہیں، میکوں ݙاݙا میرا ہا امام بخش۔ اچھا، اچھا۔ او بڑی عظیم سماجی شخصیت ہے۔ واہ۔ ٹھیک ہے جی۔ اوندی رسیلی گفتگو ہوندی ہے۔ اور تہاکوں بڑے مزے دی ڳالھ ݙساں کہ درمند خان تنگوانی، ہاں۔ میرا چاچا ہا، اچھا، اچھا۔ بڑا پیار رکھدا میں نال، اللہ اوکوں غریق رحمت کرے۔ اللہ یار۔ اوندا جیڑھا بیٹا ہے جانی خان، جی۔ یا شمی خان، او میکوں سوتر کر کے سݙیندن، میرے بڑے ہمدرد ہن، ساݙے ہر ݙکھ سکھ وچ او شامل تھیندن۔ تے چاچے درمند خان میکوں آکھیا بھئی چاچا، تیں اپݨے ݙاݙے کوں ݙٹھا؟ ٹھیک۔ میں آکھیا میں تاں کائنا ݙٹھا۔ اوں آکھیا اوں ویلے میں ہمی تقریباً 18، 19 سال دا، تے میں تیرے ݙاݙے دی جیڑھی گفتگو ہئی، اتنی رسیلی ہوندی ہئی کہ میں اوکوں وی ہک دفعہ آکھیا، چاچا، اوں آکھیا جی، اوں آکھیا اگر میں لڑکی ہوندی، اچھا۔ تو میں تیرے نال شادی کراں۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے جی۔ صحیح۔ یعنی اوندی رسیلی گفتگو اتنی ہوندی ہے۔ اتنی خوبصورت گفتگو۔ او سماجی شخصیت ہن، علاقے دے لوگیں دی او کریندے ہن، بھئی فیصلے کریندے ہن۔ صحیح۔ تے میرا والد صاحب جیڑھا او پٹواری ہا، اوندا وی بڑا اثر ہا۔ اوندا وی علاقے تے بڑا اثر ہا، او وی لوکیں دے فیصلے کریندے ہن۔ برادری دے فیصلے کریندے ہن۔ لیکن او اقبال، غالب اور خواجہ فرید دے بڑے او پرستار ہن۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، کیونکہ او صوفی ازم کوں زیادہ پسند کریندے ہن۔ تے غالب دے اشعار کوں بڑا پسند کریندے ہن، اقبال دے اشعار کوں، خواجہ فرید دے اشعار کوں۔ او ہر ڳالھ جیڑھی ہے نا، او رومانوی ہووے تو اوکوں انداز وچ گھن ویندے ہن، ماشاءاللہ۔ صوفی ازم وچ گھن ویندے ہن۔ تے اے ہے میرا۔ ول میں جیڑھے 10ویں کیتی، تے ول میں کالج داخلہ کیتا۔ اوندے چ میں پہلا ایں دوران تہاݙی شادی تھئی یا بعد تھئی؟ شادی میری کالج دے دوران تھئی۔ اچھا، اچھا۔ جی، جی۔ میں کالج پڑھدا ہم نا۔ کتنے ٻال ٻچے ہن؟ جی، جی۔ میری جیڑھی بیوی ہے نا، او پھپھی زاد ہے میری۔ اچھا، اچھا۔ تے او وی ٹیچر ہے۔ ماشاءاللہ۔ میرے سسرال جیڑھے نے، او دار دین پناہ دے ہن۔ ایجوکیٹڈ گھرانہ ہے۔ جی ہاں، ایجوکیٹڈ گھرانہ ہے۔ اور میرا جیڑھا سالا ہے، وݙا سالا، اوندا ناں عبدالرحمن آ۔ اچھا۔ تے چھوٹا سالا ہے جیڑھا، او عبدالعزیز نادر ہے۔ ٹھیک۔ او وی شاعری کریندا۔ واہ۔ لیکن پہلے او خیال صاحب دا شاگرد ہا، او نادر خیال ہی لکھویندا۔ لیکن کیونکہ او مذہبی گھرانے دا، او اہل حدیث مسلک رکھدے ہن، تے او والا خیال صاحب دی شاعری، مطلب، شاگردی چھوڑ ڳیا۔ ہاں۔ تے ول او آپ ہی شاعری کریندا، رومانوی انداز دی شاعری کریندے۔ ہݨ وی کر گھندے کریں کریں۔ جی۔ تے او ایجوکیشن محکمے چ رہ ڳیا، ڈی او وی رہ ڳئے ضلع لیہ، جی، جی۔ سی او وی رہ ڳئے۔ بالکل۔ ٹھیک ہے جی، تساں وی ڄاݨدے وے۔ بالکل ڄاݨدے۔ عبدالعزیز نادر صاحب۔ اور تے میرے یعنی چار ٻچے ہن۔ اچھا، اچھا۔ ݙو بیٹے ہن۔ اچھا۔ اور ݙو بیٹیاں ہن۔ واہ۔ وݙا بیٹا عبدالرؤف سنبل ہے، ہاں۔ جیڑھا سوشل ورک وچ ایم ایس سی ہے۔ واہ۔ او اڄ کل سی ڈی او ہے پبلک ہیلتھ وچ۔ تے چھوٹا بیٹا جیڑھا ہے، او ایم کام ہے۔ اچھا، اچھا۔ تے او ول میں اپݨے چھوٹے بھائی کولوں رشتہ گھدے، تے اڄ کل او اپݨا زمیندارا کریندے۔ زمیناں دی نگاہداشت۔ یا محمد شاہد فاروق اوندا ناں ہے۔ ٹھیک ہے۔ تے ݙو بیٹیاں ہن، ہک دا ناں حمیرا سنبل ہے۔ اچھا، ماشاءاللہ۔ تے او ایم اے اسلامیات ہے، اوندی ول میں شادی کر ݙتی۔ ٹھیک ہے۔ ول اے فرزانہ عنبرین سنبل۔ جی، جی۔ ٹھیک ہے جی۔ تے تہاݙی چہیتی بھتیجی ہے۔ ہاں، بالکل سر، ساݙے نال وی او ولا ذکر کریندی رہ ویندی ہے۔ رہ ویندن، انہاں دی مہربانی ہے۔ تے انہیں ایم اے اسلامیات وی کیتے، ایم فل اردو وی کیتے۔ جی، جی۔ جی، جی۔ ہاں، انتہائی خوشی تھئی ہے۔ اور سامعین تے ناظرین، جیویں پہلے وی میں تہاکوں آہداں کہ جیویں عام ساݙے معاشرے چ ڳالھ ہے کہ شاعر یا ادیب جیڑھا ہے، جی، جی۔ او اپݨے جنون وچ شاعری دے او وقت اپݨا گزریندے، ہوٹلاں تے، چائے خانیاں تے، انہاں تے، اور اپݨی گھر گرہستی کوں نہیں ݙیہدا۔ لیکن میں جݙاں وی کہیں دا تعارف کروائے یا شاعر ساݙے سامݨے آئن، او اے نہیں کہ اپݨے گھریلو زندگی تے توجہ نہ ݙیندے ہوون، اپݨے شوق ذوق نال رہندے ہوون، او وی کریندے، نال انہاں نے تعلیم وی، تربیت وی اپݨی اولاد دی کیتی۔ اور ماشاءاللہ بڑی خوشی تھیندی کہ تہاݙی اولاد دی تعلیم و تربیت سݨ کے۔ تے اچھا، اس توں بعد جیڑھا کالج تساں ڳئے ہو، اتھاں دا کیا ماحول ہے؟ کالج دا ماحول جیڑھا، میں تاں بالکل بھائی جان دیہاتی ہم ہی۔ اچھا۔ تے نواں نواں ہم۔ تے پروفیسر صاحبان جیڑھے ہن، سارے سوٹڈ بوٹڈ ہوندے ہن۔ جی ہاں۔ تے ہک بندہ جیڑھا ہے نا، میں ݙٹھا کالج دے وچ، او بالکل سمپل آندا ہا، او کلہا ٻہندا ہا تے چاہ پیندا ہا، سگریٹ بڑے انداز وچ پیندا ہا۔ اپݨی ہک دنیا دی۔ دنیا ہی ہوندی۔ میں نواں نواں ہم، میں انہیں کولوں پچھیا، ہک دوست کولوں جیڑھا سینئر ہے میرا، میں کہ بھائی، اے بندہ کون ہے؟ ہاں۔ انہیں آکھیا، اے ڈاکٹر خیال امروہوی صاحب ہن، کہ تہران یونیورسٹی چوں پی ایچ ڈی کر کے آئے۔ ہاں، مزدک۔ تے او تاں بعد دی ڳالھ ہے نا، میں نواں نواں۔ اچھا، اچھا، پہلے۔ جی، جی۔ تے اے اتھاں فارسی پڑھیندن، تے انقلابی شاعر ہے۔ تے میرا یعنی شوق تھیا میکوں کہ میں ایکوں ملاں۔ لیکن میں ترے چار دفعہ کوشش کیتی، یعنی قریب ونڄ کے ولا واپس آ وینداں۔ یعنی میں اوندی، یعنی جرات اظہار نہیں جرات تھیندا۔ میرے کول نہیں تھیندی کہ میں انہاں نال ونڄاں ڳالھ کراں۔ صحیح ہے۔ اور او وی دیہاتی پن دی وجہ کولوں۔ صحیح ہے۔ ٹھیک ہے جی۔ تے خیر، میں ہک دفعہ کلھے ٻیٹھے ہن، کرسی تے چاہ پیندے ٻیٹھے ہن، سگریٹ وی پیندے ٻیٹھے ہن، کش بڑے انداز وچ لیندے ٻیٹھے ہن۔ انہاں ہک ٹپیکل انداز ہے۔ جی، جی۔ تے واقعی او طلسمی شخصیت ہے۔ واقعی، واقعی۔ جی، جی۔ بس میں ڳیوم ہمت کر کے، میں کہیا، "سر، السلام علیکم۔" بس اوں چپ کر کے ایویں سر ہلایا، بھلا میکوں خاموشی نال آکھینے، میں ٻہہ ڳیوم۔ میں کہیا، "بیٹا، آپ کہاں سے آئے ہو؟" میں نے کہا، "سر، میں تو پہاڑ پور سے آیا ہوں اور میں آپ کا یہاں اسٹوڈنٹ ہوں، کالج میں نیا نیا داخلہ لیا ہے۔" صحیح۔ تو اچھا، آپ کا نام کیا ہے؟ میں نے کہا، "منظور حسین۔" اچھا، تو آپ مجھ سے کیوں ملنا چاہتے ہیں؟ میں نے کہا، "سر، میں نے سنا ہے آپ بڑے شاعر ہیں، تو میں بھی شاعر بننا چاہتا ہوں۔" واہ۔ تو شمشاد بھائی، اچھا۔ میری اے ڳالھ کرݨ ہئی، جی۔ تو انہیں بڑا قہقہہ ماریا۔ صحیح۔ قہقہہ مار کے بڑے خاموش تھی ڳئے۔ میکوں آکھے نے، "بیٹا، شاعری جو ہے وہ شاعر بنتا نہیں۔" بنتا نہیں ہے، شاعر ہوتا ہے۔ شاعر تو ہوتا ہے، فطری ہوتا ہے۔ صحیح۔ میں خاموش تھی ڳیوم۔ خیر، میرا جیڑھا او ݙر ہا، خوف ہا، او ختم تھی ڳیا۔ ول ݙوجھے ݙینہہ ول پہنچ ڳیا، ول میں اوکوں چاہ پلائی۔ ولا تریجھے ݙینہہ پہنچ ڳیا، بس میرا آوݨ جاوݨ انہاں نال تھی ڳیا۔ ول میں ہک مہینے دے بعد ہک ایویں غزل ٹائپ لکھی ودا ہم۔ تے میں ݙکھائی، ڈاکٹر صاحب بڑا قہقہہ ماریا۔ میں ول ݙر ڳیا، میں کہ پتہ نہیں میں کیا لکھ آیا۔ تے خیر، ڈاکٹر صاحب میکوں اتنا آکھیا کہ بھائی، آپ ایسا کریں، آپ لکھتا رہا کریں۔ ٹھیک ہے جی؟ آپ لکھتے رہا کریں۔ لکھتے رہا، مشقِ سخن کرتے رہا۔ مشقِ سخن کریں۔ ٹھیک ہے۔ بس بھائی جان، میں لکھدا رہ ڳیوم۔ ہک دفعہ ٻیٹھے ہاسے تے نال ہوٹل اتھاں ہوندا اپݨا، تے کچہریاں ہوندیاں ہن اتھاں، تے ہوٹل تے ٻیٹھے ہاسے۔ جی، جی۔ اتھاں ہی۔ اوں ویلے میرے کول کوئی شاعر ہی ہا، نسیم لیہ ہا میرے خیال ہے۔ اچھا۔ نسیم لیہ۔ ہاں۔ او ٻیٹھے ہاسے، میں کاغذ کڈھے ݙکھائے۔ ڈاکٹر صاحب ولا میکوں آکھے کہ بھائی، اس طرح کریں، آپ لکھتے رہا کریں۔ تے خیر، میں ول چپ کر ڳیوم۔ ول میں ڈاکٹر صاحب کوں آکھیا، "ڈاکٹر صاحب، تساں میکوں مہربانی کرو، میکوں کوئی علم عروض ݙسو، ہاں۔ ٹھیک ہے جی، تقطیع دا طریقہ ݙسو۔ میں جیڑھی غزل لکھ ونڄاں، او ساری جناب میرے مصرعے کٹ کے آپ لکھ ݙیون۔" میں بڑا پریشان، میں کہ ایں تاں میں نہیں لکھ سڳدا، ساری تے ڈاکٹر صاحب دی غزل تھی ویسی۔ صحیح۔ میں بڑا پریشان، میں کہ ڈاکٹر صاحب مہربانی کرو میکوں ݙسو۔ بھلا انہیں میکوں ہک چھوٹی جئی بحر ݙسی، بحر متقارب۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ اوندے ولا او رکن ہی ݙسوندے نے۔ او لکھ کے ولا اوں مصرع لکھیا ڈاکٹر صاحب نے، ولا میکوں تقطیع دا طریقہ سمجھایا۔ ول میرے تھوڑی تھوڑی سمجھ آوݨ لڳی۔ ٹھیک ہے جی، ولا انہیں تے میں کافی غزلاں آکھیاں۔ تے او رومانوی انداز وچ ہن۔ تے او ڈاکٹر صاحب غزلاں ݙٹھیاں۔ اوں آکھے، بس ٹھیک ہے، آپ کو سمجھ آ رہی ہے آہستہ آہستہ۔ جیلے میں مکمل اوندے تے گرفت، یعنی اتنی نہیں، یعنی تھوڑی ٻہوں پا گھدی ہے۔ جی۔ پچھے ڈاکٹر صاحب میکوں آکھیا بھئی اے رومانوی شاعری چھوڑ ݙے، بامقصد شاعری کرو۔ جی۔ اوندے بعد میں سلسلہ شروع کر ݙتا۔ اور جیڑھا میرا پہلا شعری مجموعہ ہے، میں برملا آہدا کہ ڈاکٹر صاحب دا اصلاح شدہ ہے۔ اچھا۔ ہاں، اصلاح شدہ ایں ہے کہ اوندے چ مصرعے نہیں، لیکن انہیں لفظ جتھاں جتھاں رکھے نا، او نظردے کھڑن۔ کیا شعاعِ فردا؟ شعاعِ فردا۔ اچھا۔ ٹھیک ہے جی، کیونکہ او اصلاح شدہ۔ باقی تو 9 دے بعد تو ڈاکٹر صاحب فوت تھی ڳئے۔ اوندے بعد میرا شعری مجموعہ سطوتِ حرف آیا، نویدِ قہر آیا، جی۔ اور سخن سخن جسارت آیا۔ جی۔ بہرحال، میں ہݨ وی طالب علم ہاں۔ اچھا، تہاکوں ٻئی ڳالھ ݙساں، ایمانداری ڳالھ ہے، میں ڳالھ ذہن وچ۔ صحیح۔ میں غالب دے زمینے چ غزلاں آکھیاں۔ اے وݙا کمال ہے، اساتذہ دے زمینے چ آکھݨ۔ اور اے میں برملا اپݨے انٹرویو چ اظہار کرݨا چاہنا کہ کہ میں ہک بحر ہئی، اوکوں سمجھݨ وچ میں غلطی کیتی۔ ہک رکن جیڑھا ہا، او ہا فعلن، میں فاعلن بݨائی ٻیٹھا ہم۔ صحیح۔ میں بھل ڳیا۔ انسان ہے نا، خطا۔ میں برملا اظہار کریندا ٻیٹھاں، بھل ڳیا۔ تے میں شہر علی شہر صاحب کوں آکھیا، میکوں پنج ست کتاباں جلدی جلدی بھیڄ ݙیو، کیونکہ دوستاں کوں ضرورت ہے۔ جی۔ تے ول او آ ڳیاں، 5، 10 کتاباں غالباً۔ تے میں راہی کوں ݙتا، میں کہیا، راہی صاحب، میں ہک بحر، میکوں ایویں، میکوں یعنی وہم ہے کہ بحر میکوں سمجھ صحیح نہیں آئی، ایہا میکوں ݙیکھ ݙے۔ اوندے تقریباً ست اٹھ غزلاں ہن، چھی ست۔ میں آکھیا، بھائی جان بھل ڳئے وے۔ میں کیویں؟ اوں آکھیا، تساں فاعلن لائے، آندا فعلن ہے۔ صحیح۔ ول تاں میکوں غزلاں ساریاں کٹݨیاں پئے ڳئے۔ ٹھیک ہے جی۔ تے ایں ڳالھوں میں آہداں کہ انسان ساری زندگی سکھدا رہ ویندے، دوستیں کولوں سکھدے۔ تے میں ایں حوالے نال ریاض راہی دا بے حد ممنون ہاں کہ اوں میری غلطی پوائنٹ آؤٹ کیتی ہے اور میرا سچا دوست ہے۔ ڈاکٹر پروفیسر ریاض راہی صاحب وی ڈاکٹر خیال صاحب دے شاگرد رہے۔ جی، اور شاگرد ہن۔ ایں ڳالھوں کہ میں اوندا ساری زندگی احسان ممنون ہاں۔ ہاں، بالکل۔ کہ اگر او میکوں نہ ݙسیندا تے میں ایں بحر اچ بھلدا رہ ویندا۔ تو ایں ڳالھوں او میرا محسن ہے۔ اچھا، اس توں بعد جے تساں پہاڑ پور ویندے، پہاڑ پور دی شعری روایت، او تساں کیا محسوس کیتا اتھوں دی؟ اتھوں دی روایت جیڑھی ہے نا، بس او حکیم در محمد صاحب ہن میݙے، پھوپھی زاد ہن، او سرائیکی شاعر ہن، ݙوہڑے دے بڑے بادشاہ ہن۔ اچھا۔ ݙوہڑا اڄ تک نہ اقبال سوکڑی ایجھاں لکھے، نہ سرور کربلائی لکھے۔ ہاں، البتہ سرور کربلائی تے حکیم در دے الفاظیں تے مماثلت ہے۔ اچھا۔ ݙوہڑا کمال دا لکھدے۔ ڈکشن اپݨا اپݨا ہے۔ ڈکشن اپݨا اپݨا ہے۔ تے حالانکہ طارق خان، طارق، جی، جی۔ کوں وی آہدن کہ ݙوہڑے دا او بادشاہ ہے۔ جی، جی۔ لیکن ساݙے تھل دی جیڑھی ہے، جی۔ اے امتیاز ہے کہ او انہیں رومانوی ݙوہڑے زیادہ آکھین، سسی ݙوہڑے ہوں زیادہ آکھین، اچھا۔ حکیم در نے۔ واہ۔ لیکن باکمال آکھین۔ کمال۔ جی، جی۔ انہاں دا کوئی کلام مجموعہ آئے؟ نہ، بس میں تذکرہ شعرائے لیہ دے وچ اوندا چھوٹا جیہاں ذکر کیتے۔ ذکر تاں کیتے، مضمون لکھے وی، لیکن اوندے وچ میں ہک لفظ استعمال کیتے، وی اور حقیقت ہے، میں اتھاں اظہار نہیں کرݨا چاہندا، ول لوگ ناراض تھیسن۔ چلو۔ اوکوں چھوڑو۔ ہاں۔ تے بہرحال او ٻہوں وݙے شاعر ہن سرائیکی دے، جی، جی۔ پہاڑ پور دے وچ۔ تے اوندے بعد اوندے شاگرد وی لا تعداد ہن۔ جی۔ لا تعداد۔ پورا حلقہ ہے۔ جی ہاں۔ اوندا ہک شاگرد جیڑھا، ایندا اظہار کریساں میں، اوندا ہک شاگرد ہے موسیٰ کلیم۔ ہاں، بس۔ لیکن بدقسمتی نال اوں رستہ غلط گھن گھدے۔ اوندے جیڑھی فطری صلاحیتاں ہن، او ہݨ زنگ آلود تھی ڳئن۔ پہلے او ریڈیو پاکستان تے اوندے گیت ہن، ہاں، اوندا بالکل۔ غزلاں آہدا، او ہک یعنی رستے تے ٹردا پیا۔ ہاں۔ جیڑھے ویلے او نان جینوئن لوکیں نال ٻیٹھے، ہاں۔ یقین کرو اوندا او یعنی فطری صلاحیتاں جیڑھیاں ہن نا، ہاں، زنگ آلود۔ او زنگ آلود تھی ڳئے۔ ایندا ارمان ہے۔ اوندا میکوں بڑا ارمان ہے، کیونکہ او میرا پراݨا دوست ہے، ٻہوں پراݨا دوست ہے اور انقلابی دوست ہے۔ بڑا خلیق بندہ ہے، اساں ٹھیک ہے جی، ہاں۔ میکوں اوندا بڑا احساس ہے اس ڳالھ دا۔ صحیح۔ ٹھیک ہے، اچھا، تہاکوں ٻئی ڳالھ ݙساں۔ ہک دفعہ گل صاحب اتھاں پرنسپل مارے لڳے۔ جی، جی۔ پہاڑ، کوٹ سلطان۔ Commerce college. جی، جی، کامرس کالج۔ انہیں ہک مضمون لکھیا، موسیٰ کلیم تے اخبار ہے۔ انہیں ہک جملہ لکھیا کہ موسیٰ کلیم، طاہر مسعود مہار کی صحبت کی وجہ سے موسیٰ کلیم کی شاعری کو جلا ملی ہے۔ یہ اوندا جملہ اس طرح دا ہا کوئی۔ جی، جی۔ ٹھیک ہے جی۔ کلیم تاں بڑا ناراض تھیا۔ سیخ پا تھی ڳیا۔ سیخ پا تھی ڳیا۔ میرے کول آئے۔ میرے علم وچ یہ ڳالھ آئی ہے۔ ہے نا تہاݙے جی، جی۔ تے میکوں آکھن، یار، اے گل صاحب کیوں لکھے اے ڳالھ؟ میں کہ تیرے نال ٹھیک تھیندا پئے۔ تیرے نال ٹھیک تھیندا پئے۔ طاہر ساݙا عزیز ہے۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ اور ایندا والد جیڑھا ہے نا، او میرا محسن ہے۔ ہاں۔ باروی صاحب۔ باروی صاحب۔ غلام حسین بھالو صاحب، ہک کوٹ سلطان دا، او ہیڈ ماسٹر رہ ڳئے، او میݙا محسن ہے۔ میں اوندا اور اے گھرانہ بڑا، اے وی ایجوکیٹڈ گھرانہ ہے اور بڑا طاہر میرا عزیز ہے، بھائی ہے، چھوٹا بھائی ہے۔ ڈاکٹر طاہر مسعود مہار بڑے عظیم شخصیت ہے۔ جی، جی۔ تے میں کہ تیں نال ٹھیک تھیندا پیا، توں سینئر ہے، طاہر جونیئر ہے، توں اپݨی جیڑھی ہے نا پہچان تیں بݨاوݨی ہے۔ ہݨ تیری پہچان بݨ ڳئی طاہر دی وجہ کولوں۔ ٹھیک ہے جی۔ اے بڑا میں کہ المیہ ہے، توں اپݨے آپ کوں سنڄاݨ۔ میں کہ او شاعر ہے، لیکن او پتہ نہیں کیڑھے او کمیں اچ پئے ڳئے۔ میری تاں کافی عرصے توں ملاقات نہیں۔ ہاں، بس او اپݨے ذمہ دار ہے، جی، جی، جی۔ زیادہ۔ اے ڳالھ ہے۔ ہاں، دبستان کوٹ سلطان اچ واقعی انہاں دا ناں ہے، کیف شکوری صاحب۔ جی، کیف شکوری صاحب بڑا ناں ہا۔ تے ول اتھاں حبیب مظہر ہے، اے موسیٰ کلیم ہے، بس سارے ٻئے اہم لوگ ہن، کم کریندے پئے، لیکن انہاں کوں سرائیکی شاعری کوں جیڑھے نا جلا بخشݨی چاہیدی ہے۔ ٹھیک۔ بامقصد شاعری کرݨی چاہیدی ہے۔ چلو میں کہ ٹھیک ہے ڈاکٹر صاحب۔ تے ول ݙوجھی وار میکوں ملے، آکھے یار آپ ابھی بچے ہو، آپ یہ کام نہ کریں۔ اچھا۔ جی، جی۔ میں نے کہا ڈاکٹر صاحب کیوں؟ آکھے یار ہمیں لوگ کہتے ہیں، لیہ والے کہتے ہیں کہ آپ اتنے بڑا نام ہے آپ کا، یہ آپ کی بے عزتی ہوگی، یہ بچہ ہے، طالب علم ہے، تو یہ کتاب صحیح نہیں لکھ پائے گا۔ میں اور ڈاکٹر صاحب کوں آکھیا، ڈاکٹر صاحب، تساں کمال کریندے ہو، میں تہاݙے نال عشق دی حد تک ایہو کرنا، محبت کرنا۔ ہاں۔ میکوں عشق ہے تہاݙے نال۔ اچھا، میں کہ ایں کرنا، میں سنیپسس بݨانا۔ او ݙیکھ گھنے، پاس کر چھوڑے تے پھر ٹھیک ہے۔ سنیپسس میں بݨانا۔ سنیپسس جیلے میں بݨاساں ݙکھائے، اگر تہاکوں مطمئن تھیوو، میکوں اجازت ݙے ݙیوائے۔ کم شروع کر۔ ہاں، اگر نہ تھیوو تو کوئی ڳالھ کائنی۔ میں جناب ݙو ݙیہاڑے دے بعد سنیپسس میں ڈاکٹر صاحب کوں گھن آیا۔ پہلے اوندے حالات زندگی ہن، ٹھیک ہے جی۔ جی، جی۔ ول اوندا نظریہ تعلیم ہا، ٹھیک ہے جی۔ اوندی نعتیہ شاعری، غزلیہ شاعری ہے، نظمیہ شاعری ہے، اچھا، اس قسم دے ہا۔ ولا اوندا نظریہ تعلیم ہا، نظریہ معاشرہ ہا، نظریہ سیاست ہا، صحیح۔ نظریہ او، یعنی فلسفہ ازددادیت ہا، فلسفہ وجودیت ہا، اے ساریاں ڳالھیں۔ تے میں کہا، یار، یہ تو آپ نے بنایا تو صحیح ہے، لیکن اس کو کام کیسے کرو گے؟ میں نے کہا، یہ ڈاکٹر صاحب، یہ تو میرا کام ہے۔ خیر، او میں شروع کر ݙتا، پچھے میکوں اجازت ݙے ݙتو نے۔ تے جیلے میں او کتاب لکھ کے گھن آیا ہوں، میں کہا، ڈاکٹر صاحب، چیک کرو۔ تے انہیں ݙٹھا، او بڑے خوش تھئے۔ کیونکہ واقعی تساں کم کیتے، لیکن میری فکر دے مطابق تاں تساں نہیں اترے، لیکن بنیادی کم ٹھیک ہے تہاݙا، ایکوں چھپواؤ۔ صحیح۔ میں کہ کتھوں چھپواؤں؟ انہاں کہ آغا امیر حسین صاحب کولوں چھپواؤ۔ تے اچھا، میں کہ میں ول دیباچہ کیندے کول لکھواواں؟ انہاں کہ او تہاݙی مرضی۔ میں ول انور صدیق صاحب کوں میں او مسودہ بھیج ݙتا۔ ڈاکٹر انور صدیق۔ جی، ڈاکٹر انور صدیق صاحب کوں۔ انہیں جناب بڑا خوبصورت میکوں مضمون لکھ ݙتا، دیباچہ لکھ ݙتا۔ او ول میں بھجوا ݙتا۔ کتاب سامݨے آئی، ڈاکٹر صاحب بڑے خوش تھئے۔ انہاں کہ واقعی تیں اچھا کم کیتا۔ واقعی تہاݙا بڑا ابتدائی کم اچھا ہے، بہت اچھا۔ لیکن او میں سمجھداں کہ او میں صحیح کم نہیں کر سڳیا، کیونکہ میں پہلے وی طالب علم ہاں، ہݨ وی طالب علم ہاں۔ صحیح۔ ڈاکٹر صاحب کیونکہ مارکسی مفکر ہن، جی، جی۔ اوندا احاطہ کرݨا میں جیہے طالب علم دا کم نہیں۔ بہرحال ہک شاگرد ہووݨ دی حیثیت وچ میں کوشش کیتی ہے۔ اچھا۔ جی، جی، جی۔ نیکسٹ کیڑھیاں کتب آئیاں ہن وت؟ کتاباں میرا بھائی جان، ہک تاں لا زماں سے زماں تک آئی ہے۔ جی، جی۔ تے ڈاکٹر صاحب دے شخصیت اور فن دے حوالے نال۔ جی۔ ٻئی شعاع فردا ہے۔ اچھا۔ اے میرا پہلا شعری مجموعہ ہے۔ اچھا، شعری۔ جی، جی۔ شعاع فردا۔ اقبال سوکڑی، شخصیت اور فن۔ اچھا۔ اقبال سوکڑی ساݙے سرائیکی وسیب دے انقلابی شاعر ہن۔ بالکل۔ اللہ انہاں کوں غریق رحمت کرے۔ اور انہاں کوں غزل دا امام وی آہدن۔ جی ہاں، غزل دا امام وی آہدن۔ تے میں سرائیکی غزل دا۔ جی، جی، سرائیکی غزل دا۔ میں اوندے تے جیڑھی کتاب لکھی، ڈاکٹر طاہر تونسوی تے اپݨا او تھی ڳیا اسلم رسول پوری صاحب۔ ہاں۔ انہیں بڑے محقق ہن، بڑا ناں ہے۔ اسلم رسول پوری تے اتنا آکھ ݙتا کہ اقبال سوکڑی صاحب، تونسے والے نے تہاݙے تے کوئی کم نہیں کیتا۔ صحیح۔ ہک غیر ضلع دے بندے نے تہاݙے تے اچھی کتاب لکھی ہے۔ واہ۔ ٹھیک ہے جی، اوں اپݨے مضمون وچ اے ڳالھ نہیں لکھیا۔ اے وݙا اعزاز ہے ساݙے واسطے۔ جی ہاں جی۔ اسلم رسولپوری صاحب نے۔ بہرحال، اے کتاب جیڑھی ہے نا، میں مطمئن اے تھینداں کہ جتنے وی لڑکے سرائیکی ایم اے کریندے پئے، صحیح۔ او پہاڑ پور دے خصوصاً، ٹھیک۔ او میکوں ݙسیندن کہ اقبال سوکڑی شخصیت اور فن دے حوالے نال تہاݙے تے سوال ہے پیا۔ بہت اچھا۔ ایم اے سرائیکی ہے۔ کیا بات ہے۔ ٹھیک ہے جی۔ تے جنہاں کوں پتہ ہا، او تاں میکوں آن کے ݙسیندن۔ تے تریجھی کتاب جیڑھی ہے، او میݙی ہے نوید سحر۔ نوید سحر۔ یا اے شعری مجموعہ ہے۔ اے شعری مجموعہ ہے۔ سطوت حرف۔ واہ۔ اے شعری مجموعہ ہے۔ سخن سخن جسارت۔ جی۔ اے شعری مجموعہ ہے میݙا۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ اچھا، مدح پیغمبر انقلاب۔ اچھا۔ اے نعتیہ مجموعہ ہے نعتیہ مجموعہ۔ تذکرہ شعرائے تونسہ شریف۔ اچھا، اچھا۔ جی، جی۔ ایندے وچ اردو، سرائیکی؟ جی، سارے اردو سرائیکی شعراء ہیں۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ اے او کتاب ہے کہ میکوں شاعر علی شاعر صاحب، جیڑھے میݙے دوست وی ہن، جی، جی، محسن وی ہن، ہاں، بڑے اچھے، میری عظیم۔ کتاباں وی چھپین۔ جی، جی۔ اور میݙے نال بڑا خاصا تعاون کرن۔ ہاں، ہاں۔ تے انہیں میکوں بار بار آکھے کہ یار، میکوں فون آندن۔ جی۔ اسلام آباد توں، لاہور توں، جی، جی۔ بھئی ساکوں کتاب چاہیدی۔ چاہیدی۔ واہ، واہ۔ تے ایندا ݙوجھا ایڈیشن گھنو۔ صحیح۔ میں کہ بھائی جان، تساں چھاپو چا، بس میݙے کول تے اتنے پیسے کائنی۔ صحیح۔ میں ݙوجھا ایڈیشن گھن آواں۔ ٹھیک ہے۔ خیر، تے ٻئی کتاب ہے تذکرہ شعرائے لیہ۔ لیہ۔ تے اے متنازعہ کتاب ہے میݙی۔ صحیح۔ ٹھیک ہے جی۔ ایندے وچ کجھ دوستیں تے میں ایویں او اصلاحاً کجھ تنقید کیتی ہے تھوڑی ٻہوں۔ جی، جی۔ تے او دوست میݙے تے ناراض تھی ڳئے۔ ٹھیک ہے جی۔ سچ تھئی۔ انہیں میݙے خلاف، یعنی سوشل میڈیا تے اچھا۔ میݙے خلاف ذاتیات تے آ کے میݙے خلاف ٻہوں کجھ لکھے، لیکن میں خاموش۔ اے نہیں ہوݨا چاہیدا۔ جی، جی، نہیں، بہرحال، خیر۔ تو اختلاف رائے ہک اچھا کم ہے، لیکن اوندا اے مقصد نہیں۔ جی۔ تے بہرحال میں ٻیٹھا میں اپݨا نسیم اختر صاحبہ کولوں، جی، جی۔ ڈائریکٹر ہن جیڑھے سرائیکی شعبے دے، سرائیکی شعبہ، جی۔ زکریا یونیورسٹی۔ سرائیکی دے۔ میں اتھائیں ٻیٹھا ہم تے انہیں وی میکوں ایہو سوال کیتا کہ اے تہاݙی کتاب بڑی متنازعہ تھی ڳئی ہے، تساں کیا لکھے ایندے وچ؟ جی۔ میں کہ تساں ݙیکھو چا۔ تے میں ہک دوست دا ناں گھدے، میں کہ او زیادہ ایندے وچ انوالو ہے تے او ناراض ہے میݙے اتے، جی۔ حالانکہ میں کوئی ایسی ڳالھ تے نہیں لکھی۔ جی، جی۔ تے تساں ݙیکھو، ول انہیں ݙٹھے ہوا کہ ایندے وچ تاں کوئی ایسی ڳالھ تے کائنی۔ ہاں۔ خیر، اے کتاب تعمیری تنقید تاں جیڑھی ہے نا، او ہوݨی چاہیدی۔ جی، جی، جی۔ او حسن ہے سر۔ جی، جی۔ ادب دا۔ اچھا، ایندے اتے تذکرہ شعرائے لیہ دے اتے میکوں ہک انٹرنیشنل بزم ہے اسلام آباد دی۔ اچھا۔ انہیں میکوں خواجہ فرید ایوارڈ ݙتے۔ ماشاءاللہ، مبارک ہووے سر۔ جی، خیر مبارک۔ ہک ٻئی تنقیدی کتاب ہے میݙی، نقدِ سخن۔ نقدِ سخن۔ ایندے چ جیڑھے پاکستان دے اور انڈیا دے جی، جی۔ نمائندہ شعراء۔ اچھا۔ یعنی نمائندہ شعراء دا مطلب اے ہے کہ جنہاں دا ہک مقصد کہ مقام ہے۔ جی، جی، مقام ہے۔ اور انہیں میرے کتاباں وی بھیجیاں۔ ٹھیک ہے۔ انڈیا توں۔ اوں ویلے میں انڈیا چ ٻہوں چھپدا ہم۔ اچھا، اچھا۔ جی، جی۔ انڈیا دے او رسالے ہن، جی۔ اتھاں فنون نکلدا ہا۔ جی، جی۔ اورنگ آباد چوں اور بمبئی چوں او شاعر نکلدا ہا۔ ہاں، ہاں۔ اوندے وچ میݙا کلام چھپدا رہ ڳئے۔ صحیح۔ اور دیگر ٻئے وی ہن۔ بتکدہ ہا، گلکدہ ہا۔ واہ۔ ٹھیک ہے جی، اے شمارے نکلدے رہ ڳئے۔ میں انہیں کافی چھپدا رہ ڳیا۔ ٹھیک ہے۔ تے نقدِ سخن دے وچ جیڑھے دوستیں انڈیا توں میں کتاباں بھیجاں، اچھا۔ اوندے وچ وسیم بریلوی ہے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے جی۔ اچھا۔ او پی آزاد بہاول پوری ہے۔ ہاں، بڑا ناں ہے۔ اوندا بڑا ناں ہے۔ ہاں۔ ٹھیک ہے نا جی۔ او کمال دی شاعری کیتی ہے۔ واقعی، واقعی۔ جی، جی۔ اردو شاعری کیتی سی۔ جی، جی۔ تے رئیس الدین رئیس ہا۔ اچھا۔ ایس ایم عباس ہا۔ واہ۔ اچھا۔ ول ٻئے وی ڈھیر سارے ناں ہن، میݙے ہݨ ذہن وچ نہیں آندے پئے۔ ٹھیک ہے۔ جی، جی۔ ٻیا سرائیکی شاعری میں تحقیقی، تنقیدی اور شعری خدمات۔ اچھا۔ ایندے وچ میں لیہ توں ڈاکٹر مزمل صاحب، جی جی، تے آرٹیکل ہے میرا، جی۔ اور ڈاکٹر گل عباس تے، صحیح۔ اپݨا ڈاکٹر حمید الفت ملغانی صاحب تے۔ ٹھیک ہے۔ اور اے ساݙے سرائیکی حوالے نال ٻہوں وݙا ناں ہے ساݙا۔ ہاں۔ سرائیکی تحقیق تنقید وچ انہاں دا وݙا ناں ہے۔ اے سمجھو چا ساݙے تھل دا چہرہ ہے، ساݙے وسیب دا چہرہ ہے۔ بالکل، واقعی وسیب دا چہرہ۔ علمی، ادبی اور تحقیقی حوالے نال۔ جی، جی۔ جی۔ تے باقی ایں کتاب وچ ظہور دھریجہ صاحب ہن۔ اچھا، اچھا۔ اسلم رسول پوری صاحب ہن۔ واہ۔ ٹھیک ہے جی۔ اور دیگر نام وی ہن۔ صحیح۔ ٹھیک ہے نا جی۔ چند نامور اہل قلم۔ اچھا۔ جی، جی۔ ایندے وچ حمایت علی شاعر ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ اور شاعر علی شاعر ہے۔ ہاں۔ اور بڑے ناں ہن ایندے وچ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ او تھی ڳیا ڈاکٹر فرمان فتح پوری صاحب۔ فکر و شخصیت جی، جی، فرمان فتح پوری صاحب ہن۔ واہ۔ علامہ نیاز فتح پوری صاحب ہن۔ انہاں دی کتاب دا جیڑھی من و یزداں کتاب ہے انہاں دی، ہاں۔ او کمال دی کتاب ہے۔ اچھا، اچھا۔ تساں اوندا مطالعہ کرو بھائی جان۔ جی، جی۔ او کرݨا چاہیدے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ من و یزداں اوندی کتاب ہے۔ من و یزداں۔ میرا اوندے تے آرٹیکل ہے۔ باقی سامعین اور ناظرین، تساں وی ایں کتاب کوں ضرور پڑھو اور بڑی اچھی کتاب، تعریف کریندے ٻیٹھن۔ بالکل۔ تے میں ٻی ڳالھ اے کریساں اپݨے نوجوانیں کوں، سرائیکی نوجوانیں کوں۔ ہاں۔ جئیں تنقید اور تحقیق، جی، سمجھݨی ہے، ہاں، تے او اسلم رسول پوری دی کتاب، ہاں، ہک ہے مانی دا پندھ، جی، او ضرور پڑھن۔ اچھا۔ او ضرور پڑھن۔ واہ۔ سرائیکی شعراء خصوصاً۔ بالکل۔ تے اسلم رسول پوری ساݙے، جی، وسیب دا ٻہوں وݙا ناں ہے۔ جی۔ اور انہاں نے بڑی انقلابی، تحقیقی کم کیتے ٻہوں وݙا۔ مطالعہ جیڑھا ہے نا، ہاں۔ وسعت مطالعہ اور مشاہدہ۔ مشاہدہ۔ او کمال دا ہے۔ انہاں نے اپݨے، جی، خود میکوں اپݨیاں کتاباں بھجوائیاں ہن۔ جی، جی۔ اللہ انہاں کوں غریق رحمت کرے۔ جی، جی۔ تاں او واقعی ساݙے وسیب دی ہک پہچاݨ ہن اور رہسن۔ جی۔ جی۔ اچھا، ہک میرا شعری مجموعہ ہے سخن سخن جسارت۔ جسارت، اچھا، اچھا۔ ایہدا وی انٹرنیشنل اسلام آباد دی ہک تنظیم ہے۔ اچھا، اچھا۔ انہاں میکوں حبیب جالب ایوارڈ ݙتا ہے۔ ایوارڈ ݙتے۔ جی، جی۔ مبارک سر۔ انقلابی شاعری ہے میری۔ ہاں۔ تے انہیں حبیب جالب ایوارڈ ݙتا۔ ٹھیک ہے۔ ملتان وچ او اعتراف فن ایوارڈ ݙتا ڳیا مینوں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ اور گوجرانوالہ وچ او گولڈ میڈل میکوں ݙتا نے۔ بہت خوشی تھیندی پئی۔ ایویں ٻئے وی ایوارڈ ہن۔ لاتعداد ایوارڈ، اعزازات تہاکوں ݙیندے رہے۔ یاد آندے پئن، میں تہاکوں عرض کریندا ٻیٹھاں۔ بہرحال، میں پہلے وی طالب علم ہاں، ہݨ وی طالب علم ہاں۔ میری کوشش ہے کہ میں کوئی ڈھب دا کم کر ونڄاں، لیکن میں بہت سارا کم کیتی ٻیٹھے ہو سر، تساں مرکز توں مضافات وچ ٻہہ کے اتنا وݙا کم کیتی ٻیٹھے ہو، اساں تہاݙے شکر گزار ہیں، تساں محسن ہیوے ساݙے۔ میں وی دوستیں دا شکر گزار ہاں، خصوصاً لیہ دے دوستیں دا وی، تے دیگر کراچی دے دوست ہن، جی۔ اسلام آباد دے دوست ہن، جیویں ڈاکٹر نثار ترابی صاحب ہن۔ نثار ترابی صاحب راولپنڈی توں۔ ڈاکٹر نظر عابد صاحب ہن۔ ہاں۔ اور تے ڈاکٹر روش ندیم صاحب ہن۔ واہ۔ اے میرے مہربان ہن۔ اور لاہور توں ڈاکٹر تبسم کاشمیری صاحب ہن۔ ٹھیک ہے جی۔ جی۔ انہیں میری بڑی حوصلہ افزائی کیتی ہے۔ واہ۔ اور خصوصاً لیہ دے دوستیں، جیندے وچ ڈاکٹر مزمل صاحب ہن، جی۔ ڈاکٹر گل صاحب ہن، جی۔ ڈاکٹر مہر اختر وہاب صاحب ہن، واہ۔ اور ڈاکٹر تہاݙے افتخار بیگ صاحب ہن، ہاں۔ لالا میرو حاضر ہے۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ عظیم بندہ۔ اور تساں ٻیٹھے ہوئے میرے نوجوان ہوئے، بسم اللہ۔ تساں میری حوصلہ افزائی کریندے وے۔ سلامت رہو۔ تھوڑا حوصلہ افزائی ہے۔ تہاݙی فقیر نوازی ہے۔ تساں میکوں اے اعزاز بخشے، تساں میکوں اپݨے پروگرام وچ شامل کیتے۔ تے تہاݙی وݙا پن ہے، تساں وقت ݙتے ساکوں۔ رکھے، خوش رکھے۔ اچھا، تہاݙی ہݨ اس توں بعد جیڑھی کتاب ہے، جی، جی۔ ریسنٹلی جیڑھی آئی ہے۔ او ہے خیال امروہوی دی شہرہ آفاق نظم ہے۔ ہاں، لے نن۔ سامعین، اے انہاں دی نویں کتاب آئی ہے۔ لے نن۔ ڈاکٹر خیال امروہی کی شہرہ آفاق نظم لے نن۔ اوندا تجزیاتی مطالعہ۔ اور ایکوں وی ضرور پڑھو۔ ایندے وچ میں پہلے تاں ڈاکٹر صاحب دے حالات زندگی ݙتے ہن۔ جی جی۔ کہ انہیں ساری زندگی سوشلزم دے تناظر وچ شاعری کیتی ہے۔ ٹھیک ہے۔ اور او مزدور طبقے دے نال جڑے رہ ڳئے ہن۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ ایون او چاہ وی، ہاں، او چھوٹے چھوٹے ہوٹلاں تے ٻہہ کے، مطلب ہے کہ ٻاہندے ہن۔ جی جی۔ جتھاں مزدور، کسان ٻیٹھے ہوئے نا، انہاں نال گپاں وی لا ٻاہندے ہن۔ عوامی شاعر ہن۔ جی، عوامی شاعر ہن۔ انہاں نال گپاں وی لا ٻاہندے ہن تے چاہ وی پیندے ہن انہاں دے گھر۔ بالکل۔ سر، میکوں یاد ہے، جیویں تساں ݙسے کہ او چھوٹے چھوٹے جائیں تے وی اپݨا ٻاہوݨ کوں عار نہ سمجھدے۔ جی۔ اور میکوں وی یاد ہے کہ میں جیویں تہاکوں پہلے وی ذکر کریندا پیام پروگرام توں پہلے، جی جی۔ کہ او اتھاں ساݙے نال ہی جی پی او، جنرل پوسٹ آفس ہے۔ جی جی۔ انہاں دا ہک آفس، پوسٹ آفس والیاں نے انہاں کوں آکھیا جی جی۔ کہ تہاݙی اتنی ڈاک پورے ملک اور بیرون ملک توں آندی ہے، رسائل، جی جی۔ کہ ساݙا جیڑھا باکس ہے نا، جی، او فل تھی ویندے۔ جی جی۔ تے ساݙا ٻئے جیڑھے خط خطوط آندے ہن، او وچ نہیں آ سڳدے۔ جی جی جی۔ تہاکوں اساں ہک علیحدہ پوسٹ باکس نمبر وی ݙیندے ہیں۔ جی جی۔ تہاکوں علیحدہ ہک بݨا ݙیندے ہیں۔ باکس بݨا تہاݙا باکس بݨا ݙیندے ہیں۔ تہاݙی جتنی ڈاک ہوسی، اساں اوندے وچ پا ݙیسوں۔ جی جی۔ اور اوندی چابی وی تہاکوں ݙیندے ہیں۔ جی جی۔ تے تہاݙے علاوہ اوکوں کوئی اوپن نہیں کر سڳدا۔ جی جی۔ تساں آسو، جیڑھے ویلے اوکوں کھلیسو، اپݨی ڈاک چیسو، اوکوں بند کریندے لڳے۔ جی جی۔ تاں اے میکوں انہاں نے خود ݙسیا۔ جی، بالکل۔ تے او وت ویندے ہن، اوں ویلے اکثر کٹھے ہوندا ہم نا۔ میکوں یاد ہے کہ اساں اوں ویلے چاہت وچ ہوندے ہاسے، چلو بھئی ایں پاسے اپݨی ڈاک گھنݨ دے ہی وساطت نال اتھاں آندن، تے ساکوں کجھ انہاں دی محفل وچ، نجی محفل وچ ٻاہوݨ دا ہک موقع مل ونڄے، میسر آ ونڄے۔ جݙاں کٹھے ہون نا، جی۔ او ڈاک چیندے ہن، او میاں صاحب دے ڈیرے تے آوے۔ جی جی جی، ایویں ہی ہے۔ جی ہاں، اتھاں ٻاہندے ہاسے۔ ساݙا بزرگاں دا جیڑھا ڈیرہ ہے، فقیر خانہ، جی جی۔ میاں الہی بخش سرائیکی۔ جی جی۔ او آماجگاہ ہے، جی۔ علم و ادب دے لوگاں دی، ہر طبقہ ہے زندگی توں لوگ، جی۔ حکیم، شعراء، ادیب، دانشور، سارے پروفیسر، حکیم، مطلب کہ محقق، مورخ، جی جی۔ اور حکیم، جی۔ مختلف طبقہ ہے زندگی توں لوگ اتھاں سارا ݙینہہ ہک محفل دا سماں ہوندا ہے۔ بالکل۔ اور ڈاکٹر صاحب دی بڑی مہربانی، او تشریف گھن آندے ہن، بلکہ انہاں نے رابطہ ہک رسالہ ہئی، جی۔ اوندے وچ انہاں نے ہک لکھیا، جی۔ مضمون، مضمون ہئی لیہ شہر ناپرساں۔ جی جی، رابطہ انٹرنیشنل ہے۔ رابطہ انٹرنیشنل۔ جی جی۔ اور میکوں انہاں رسالہ ݙتا، آکھے انہاں وچ تہاݙے بزرگاں دا میں ذکر کیتے۔ جی جی۔ تے او آہدے جیں ویلے میں ایں پاسوں آواں، تساں بجانب مشرق اگر ݙیکھو تاں کجھ بزرگ ہستیاں او ہک تھڑے نما دے اتے اتھاں ٻیٹھے ہوندن۔ جی۔ او چوپال دی ہک شکل وچ۔ جی جی۔ تے انہاں کوں ݙیکھ کے مغلیہ دور دے بادشاہواں دا ہک ساکوں تصور آندا۔ جی، بالکل۔ یعنی کہ وجاہت اتنی ساݙے بزرگ رکھیندے ہن، اپݨی چٹ پوشی رکھݨا، پڳ پگڑا، جی۔ اور ہک علم و ادب نال محبت، تاریخ نال، ثقافت نال، خطے دے۔ انہاں نے اڄ وی جیڑھا نا، انہاں نے پوری زندگی خطے دی جیڑھی نا تاریخ اور انہاں دے نوادرات اکٹھیاں کر ڳئے۔ انتہائی ایمانداری نال ݙسیندا ٻیٹھاں کہ ݙو شخصیات کولوں میں لیے اچ بے حد متاثر تھیاں۔ جی جی۔ ہک خیال صاحب ہن، جی جی۔ ٻیا میاں صاحب ہن۔ بڑی مہربانی سئیں۔ تاں او پچھے جیڑھا نا، او اتھوں تشریف گھن آندے ہن، مختلف رسائل ساکوں ݙے ونڄݨا، جی جی۔ ساݙے کن ٻاہندے ہن۔ تاں واقعی او جیڑھا نا، ہک عظیم شخصیت ہن سر۔ بالکل۔ ہاں۔ انہاں دے تے تساں اے لکھی کتاب؟ جی جی۔ اچھا۔ تے اوندے علاوہ لینن وی ساری زندگی سوشلزم، ہاں، دا پرچار کریندا رہ ڳیا، اتھاں او کامیاب وی تھی ڳیا۔ جی۔ ٹھیک ہے جی، سوشلزم۔ لیکن خیال صاحب اتھاں کامیاب کیوں نہیں تھئے؟ ایندے وچ ݙو ترائے ایشو ہن۔ اچھا۔ ہک ہے ملا ازم دا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا جی؟ آ جیڑھا ساݙے معاشرے کوں ول سرمایہ دار دا۔ سرمایہ دار۔ ٹھیک ہے جی۔ اتھاں وی ہے، لیکن او رشین قوم ہے، ہاں۔ اساں قوم کائنا۔ اساں قوم۔ اساں گروہ وچ بٹے ہوئے ہیں۔ کوئی پنجابی ہے، کوئی سرائیکی ہے، کوئی پشتون ہے، جی۔ کوئی سندھی ہے۔ ہاں۔ تے لہذا ساݙی جیڑھی فکر ہے، اوندے وچ کوئی اجتماعی نہیں تھی۔ اجتماعی نہیں، انفرادی سوچ ہے ساݙی۔ جی۔ اتھاں انقلاب ایں ڳالھوں نہیں آ سڳیا۔ اچھا، ݙوہیں دی جیڑھی زندگی ہے، ہاں۔ میں حیران تھینا کہ خیال صاحب وی، اوندا ہک، ڈاکٹر صاحب دا ہک شعر ہی وے، او میݙے ذہن وچ آندا پئے کہ او یعنی تنگ تاریک کمرے اچ او رہندے ہن، خیال صاحب تساں وی ݙٹھے۔ بالکل۔ ٹھیک ہے جی۔ ایویں لینن، او وی ایسے کمرے اچ رہندے ہن جیندے وچ اندھیرا ہا، روشنی کم ہئی تے بھکھ ہئی، پیاس ہئی، اوندے اچ بیچارہ لینن مویا۔ نسیم الیہ دا مصرع میکوں انہاں تے یاد آندا پئے۔ بالکل۔ انہاں نے لکھیا ہے کہ دشت ربذہ میں جو رہتا ہے ابوذر کی طرح۔ واہ۔ واقعی۔ جی، جی۔ تساں صحیح آکھے۔ اور او واقعی ہک پنج مرلہ سکیم وچ انہاں نے ہک علیحدہ اپݨا جہان بݨایا ہویا ہے اور اوندے وچ ہی او رہ کے پوری جہان کوں روشنی ݙیندے ہن۔ تو نے دیکھا نہیں تاریک گھروندا میرا۔ واہ۔ جس میں عفریت بھی آ جائے تو ڈر جاتا ہے۔ ڈر جاتا ہے۔ تازہ دم طفل جو آتا ہے میرے تنگ حجرے میں، واہ۔ وہ تپ دکھ کے جراثیم سے مر جاتا ہے۔ واہ۔ ڈاکٹر صاحب ہے۔ جی سر۔ اچھا، اوندے بعد تہاݙے اتے کجھ پورے ملک اچ تہاݙے انہاں کتاباں تے، تہاݙے کم دے اتے کوئی ریسرچ ورک we شروع ہن؟ جی، جی، بالکل تھئن۔ اور سامعین کوں اساں ݙکھیسوں، بلکہ ݙسیسوں کہ ساکوں انتہائی خوشی تھیندی پئی ہے کہ وفاق دی جیڑھی اردو یونیورسٹی ہے، فنون، سائنس اور ٹیکنالوجی کراچی دی شعبہ، اوندے وچ ہک پی ایچ ڈی دا مقالہ، پی ایچ ڈی لیول دا مقالہ، اردو شاعری میں طبقاتی شعور کا تنقیدی و تحقیقی جائزہ، جیندے مقالہ نگار ہن شبیر احمد اور نگران ہن ڈاکٹر یاسمین سلطانہ۔ انہاں دے اتے، انہاں نے ایں مقالے اچ تمام انقلابی شعراء اور محققین جن، انہاں دا اعتراف کیتے، انہاں دے فن و فکر تے گفتگو کیتی ہے۔ تاں ساکوں اعزاز حاصل ہے کہ جسارت خیالی صاحب دے اتے وی انہاں نے ایندے وچ ذکر وی کیتے، انہاں تے کم وی کیتے۔ اے کتاب، مقالہ ہے جیڑھا کہ ایں لیول the شائع تھئے اور چھپے، منظور تھی چکے۔ مزید انہاں تے گفتگو کریسن۔ جی سر۔ بھائی، میں شکر گزار ہاں اپݨے جتنے سارے یونیورسٹیز ہن، انہیں میں جیں طالب علم تے کم کرائے۔ واہ۔ ایم اے لیول they وی کرائے، بی ایس لیول they وی کرائے، ایم فل وی دے تھیسس کرائے۔ جی۔ پہلا تھیسس جیڑھا میرے تے تھئے، او ایم اے دا تھئے، جسارت خیالی کی غزل گوئی۔ اچھا، اچھا۔ او تھئے نمل یونیورسٹی اسلام آباد۔ ٹھیک ہے۔ ڈاکٹر عابد سیال صاحب ہن، جی، جی۔ میرے محسن دوست ہن، مہربان ہن، صحیح۔ انہیں دی نگرانی تھئے۔ واہ۔ ہک لڑکی نے اتھاں کیتا۔ تے زکریا یونیورسٹی چوں تھئے، جی۔ ایم فل دا تھیسس، اور بہاولپور وی تھئے ایم فل دا تھیسس۔ ݙو تھیسس ٻئے وی تھئے۔ صحیح۔ او میرے تک حالے نہیں آئے، بہرحال او ݙو تھی چکے ہن۔ یعنی چار تھیسس میرے اتے ایم فل دے تھی ڳئے۔ ہک تھیسس وچ میں کراچی یونیورسٹی جیڑھا تھئے انقلابی شعراء دے حوالے نال، اوندے چ انہیں میکوں شامل کیتے۔ میں اوں یعنی اسکالر دا بے حد ممنون ہاں۔ اچھا۔ انہیں میں جیں طالب علم کوں وی انہیں وݙے شعراء اچ شامل کیتے۔ واہ۔ جیڑھے یعنی سر فہرست لوگ ہن۔ جی، جی۔ جیندے جوش ہے، فیض احمد فیض ہے، اچھا۔ احمد ندیم قاسمی ہے۔ بہت وݙے ناں ہن۔ جی، احمد فراز ہے، ظہیر کاشمیری ہے، جان ایلیا ہے، صحیح۔ فہمیدہ ریاض ہے، واہ۔ کشور ناہید ہے، اور خیال امروہوی ہے، بیدل حیدری ہے، واہ۔ کبیرہ لطیف، اور باقی وی بہت سارے ہن۔ تے اوندے چ میکوں وی شامل کیتے نے، انہاں دی بڑی مہربانی۔ بالکل، بالکل یاد آندا پئے سائیں، میں سپوتنک ہک رسالہ ڈاکٹر صاحب نے میکوں ݙتا ہئی۔ جی، جی۔ اور او تاں آندا ہی رہ ڳیا ہئی، تے اوندے وچ ڈاکٹر انور سدید صاحب نے جی، جی۔ اعتراف کیتا ہئی، جی، جی۔ کہ اگر شعرائے لیہ کو قومی سطح پر پذیرائی ملتی، جی۔ تو ان کا کام اور ان کی جو ہے نا تحقیقی اور سلسلہ جو ہے ان کی شاعری، جی، جی۔ ان کو قومی شعراء کے برابر برملا رکھا جا سکتا ہے۔ جی، جی، بالکل صحیح ڳالھ۔ تاں اے وݙی ڳالھ ہے۔ جی، جی، وݙی ڳالھ ہے۔ اور ہݨ سامعین تے ناظرین تہاݙے منتظر ٻیٹھن، کجھ اپݨا رنگ وی سݨواؤ، کلام وی سݨواؤ۔ بالکل، میں حاضر ہاں۔ جی۔ اے ربیع الاول دا مہینہ ہے۔ جی سر۔ پہلے تاں ݙو ترے شعر نعتیہ۔ نعت دے۔ ٹھیک ہے سر، ماشاءاللہ۔ ظلمت میں خبر صبح تمنا کی سنا دی۔ واہ۔ ظلمت میں خبر صبح تمنا کی سنا دی۔ بگڑی ہوئی تقدیر محمد نے بنا دی۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ اور ہر چند ہوئے جور و ستم آپ پہ برسوں۔ واہ۔ ہر چند ہوئے جور و ستم آپ پہ برسوں۔ دشمن کو بھی سرکار نے جینے کی دعا دی۔ بہت اچھا۔ ہر چند ہوئے جور و ستم آپ پہ برسوں۔ ہاں۔ دشمن کو بھی سرکار نے جینے کی دعا دی۔ دعا دی۔ اور اس محسن اعظم کو بھلا بیٹھے جسارت۔ واہ۔ اس محسن اعظم کو بھلا بیٹھے جسارت، جس نے ہمیں تہذیب و قیادت کی قبا دی۔ بہت خوب، بہت۔ جس نے ہمیں تہذیب و قیادت کی قبا دی۔ واہ۔ اور اب غزل کے، جی، جی، چند شعر۔ عطا کرو۔ افلاس کے شعلوں میں سلگتا ہی رہا ہے۔ واہ۔ افلاس کے شعلوں میں سلگتا ہی رہا ہے۔ مفلس کے پسینے کی یہاں قدر بھی کیا ہے۔ واہ۔ مفلس کے پسینے کی یہاں قدر بھی کیا ہے۔ اور تم جس کو سمجھتے ہو محافظ ہے ہمارا۔ واہ۔ تم جس کو سمجھتے ہو محافظ ہے ہمارا، مدت ہوئی اس نے تو چمن بیچ دیا ہے۔ بہت اچھا۔ مدت ہوئی اس نے تو چمن بیچ دیا ہے۔ اور ٻئی غزل دے شعر، جی، جی، میرے ذہن چ ایویں ݙو چار آندے پئن۔ جو آگ لگی ہے، ہاں، وہ بجھا کیوں نہیں دیتے؟ واہ۔ جو آگ لگی ہے، وہ بجھا کیوں نہیں دیتے؟ انسان کو مروت کا صلہ کیوں نہیں دیتے؟ بہت اچھا۔ اور جب زد پہ ہے صیاد کی طائر کا نشیمن۔ واہ۔ جب زد پہ ہے صیاد کی طائر کا نشیمن، پھر اس کو نشیمن سے اڑا کیوں نہیں دیتے؟ بہت اچھا، بہت اچھا۔ پھر اس کو نشیمن سے اڑا کیوں نہیں دیتے؟ اور مفلس کو دیتے ہو بلا جرم سزائیں۔ ہاں۔ مفلس کو دیتے ہو بلا جرم سزائیں، مجرم کو سر عام سزا کیوں نہیں دیتے؟ واہ۔ مفلس کو تو دیتے ہو بلا جرم سزائیں۔ بہت اچھا۔ مجرم کو سر عام سزا کیوں نہیں دیتے؟ اور جس واز سے انسان کو ملے درس ہلاکت۔ ہاں۔ جس واز سے انسان کو ملے درس ہلاکت، اس واز پہ تعزیر لگا کیوں نہیں دیتے؟ بہت اچھا۔ اور اے ݙو چار شعر میرے ذہن چ آندے پئن۔ جی۔ مایوس پرندوں کو کوئی جا کے خبر دے۔ اچھا۔ مایوس پرندوں کو کوئی جا کے خبر دے۔ شاخوں پہ چہکنے کا حسیں وقت قریں ہے۔ واہ۔ شاخوں پہ چہکنے کا حسیں وقت قریں۔ قریں ہے۔ گھری ہے فاختہ شعلوں میں پھر بھی۔ ہاں۔ گھری ہے فاختہ شعلوں میں پھر بھی، ترانے زندگی کے گا رہی ہے۔ واہ۔ کمال ہے۔ ماشاءاللہ۔ مہربانی، مہربانی، اللہ سلامت رکھے۔ میں جیویں ڈاکٹر صاحب دا ذکر کریندے ٻیٹھے ہاسے۔ جی، جی۔ ڈاکٹر صاحب اتھاں تشریف گھن آندے ہن اور میکوں ہک ݙو وار انہاں نے خواہش ظاہر کیتی۔ جی، جی۔ کہ سرائی، آپ گل و بلبل، لب و رخسار کی شاعری کرتے ہیں۔ جی، جی۔ آپ کچھ میسج پوئٹری لکھیں، جی، کوئی معاشرے کے لیے لکھیں، جی، جی۔ کوئی انقلاب کی بات کریں۔ جی، جی۔ تاں میکوں بڑا او تھیا، میں انہاں کوں آکھیا، سر جی، ہم کوشش کریں گے، جی، جی۔ تو آپ کی سرپرستی چاہیے۔ او میکوں یاد آندے کہ ݙو شعر میں تہاکوں سݨواواں، جیڑھی کہ ڈاکٹر صاحب دی فرمائش تے لکھی ہے۔ جی، جی۔ کہ انا کے شہ ہیں، سر اٹھا کر چلیں گے۔ واہ، واہ، واہ۔ سرِ دار بھی مسکرا کر چلیں گے۔ واہ۔ اور محلات جو عامروں کے ہیں مسکن، جی، جی۔ نقوشِ کہن وہ مٹا کر چلیں گے۔ جی، جی۔ اور وہی ہوں گے شمشاد جنت کے وارث، جی۔ بھرا گھر جو اپنا لٹا کر چلیں گے۔ واہ، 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 واہ۔ تاں ڈاکٹر صاحب عجیب عظیم ہن سائیں۔ جی، جی، اصل بھائی جان، پتہ کیا ہے؟ شاعر جیڑھا ہے نا سر، شاعر، او معاشرے دا نباض ہوندے۔ نباض ہوندے۔ اور مسیحا ہوندے۔ مسیحا ہوندا، آئینہ ہوندے۔ تے ول او معاشرتی قانون دان وی ہوندے۔ بالکل۔ جیڑھا افرادِ معاشرے دا مقدمہ لڑدے۔ بالکل سر۔ ٹھیک ہے جی۔ جیڑھی شاعری چ میسج کائنی، ہاں، بے مقصد شاعری جو ہے، ہاں، او وقت دا ضیاع۔ وقت دا ضیاع ہے۔ جی، ٹھیک ہے نا جی۔ اور تساں تشریف گھن آئے ہو، وقت دا واقعی پتہ نہیں لڳیا۔ جی، جی۔ اور تہاݙے جیہی شخصیت دے کم دے اتے ساکوں کئی پروگرام چاہیدن۔ جی۔ انشاءاللہ تہاکوں مزید وی تکلیف ݙیندے رہسوں۔ تے ہݨ آخر تے تہاکوں تھل رنگ سٹوڈیو وچ اور لگیا ٹی وی ایچ ڈی دے، جی، ایں پلیٹ فارم تے، چینل تے، جی، آوݨ کیویں لڳے، او وی ݙسیسو تے نویں نسل کوں کوئی پیغام ݙیوݨا چاہو۔ جی، جی۔ پہلی ڳالھ تے ہے کہ تھل رنگ جیڑھا نا سئیں، اے جیڑھا تساں پروگرام شروع کیتے، میں ایندے کولوں بڑا خوش تھیاں کہ جتنے ساݙے وسیب دے شعراء ہن، انہاں کوں آ کے اتھاں اپݨے اظہار دا موقع ملسی۔ ٹھیک ہے جی، اور انہاں دی حوصلہ افزائی تھیسی۔ ٹھیک ہے جی، تو میں ہی تہاݙا شکریہ ادا کرنا، بار بار کرنا کہ تساں ہک قدم چا کے ٻہوں ہی اچھا کیتے۔ جے تمام شعراء جیڑھے ہن ساݙے اردو دے یا سرائیکی، جیڑھے، جیں زبان وچ، جی، جی، انہاں دا تساں تعارف کریسو، انہاں کوں تساں حوصلہ افزائی کریسو، اے بڑا کم ہے تہاݙا۔ مہربانی۔ تے جہاں تک نصیحت دی ڳالھ ہے، او میکوں ہک ڳالھ یاد آندی پئی ہے کہ ہک فلسفی آکھیا، جی، کہ جیڑھا نصیحت کرݨ والا بندہ ہے، او انتہائی بے وقوف ہوندے۔ صحیح۔ اوں والا ریزن we ݙتی۔ ریزن اے ݙتوس کہ جیڑھے عقل مند ہن، جی، انہاں کوں نصیحت دی ضرورت نہیں ہوندی۔ اچھا۔ اور جیڑھے بے وقوف تے ان پڑھ جاہل ہن، ہاں، انہیں نصیحت تے کدیں عمل کرݨا ہی نہیں۔ جی۔ لہذا نصیحت بے فائدہ ہے۔ پیغام ݙیو، کوئی پیغام ݙیو۔ پیغام اے ہے کہ میں اپݨے نوجواناں کوں اے پیغام ݙیساں، ہمیشہ اپݨے اساتذہ دا، ہاں، سینئرز دا، ہاں، احترام کرو، ریاضت کرو اور نال نال مطالعہ وی کرو۔ واہ۔ ٹھیک ہے جی، اپݨے آپ کوں افلاطونِ زمانہ مت سمجھو۔ بالکل۔ انسان ساری زندگی سکھدا رہ ویندے، کوئی ایں دنیا تے مکمل کائنی۔ واہ۔ کہیں نہ کہیں بندے چ کوئی نہ کوئی خامی ضرور ہوندی ہے۔ بالکل۔ ٹھیک ہے جی، ساݙے کولوں تاں علم تاں ہک سمندر ہے، بالکل، ساݙے کول تاں ہک قطرہ ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، تے اساں اگر اوں قطرے کوں آکھوں کہ اساں سمندر دے مالک ہیں، اے انتہائی جاہلانہ ڳالھ ہوسی۔ تے میں اپݨے بھراویں کوں، دوستیں کوں، نویں شعراء کوں ایہو پیغام ݙینداں کہ تساں اساتذہ دا، سینئر دا احترام کرو اور مطالعہ تے ریاضت کرو۔ بہت شکریہ سر۔ سرائیکی شاعری کوں جیڑھا نا، تساں کوئی ڈھول اور محبوب دے زلفیں دے وچ نہ گھناؤ، بلکہ کوئی نکل کے آفاقی شاعری کرو، کوئی، ہاں۔ میسج والی شاعری کرو، جتھاں عوام دا فکر و شعور بیدار تھیوے۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ بہت شکریہ سائیں۔ تہاݙا بہت بہت شکریہ بھائی جان، جی سر۔ کہ تساں میں جیہے طالب علم کوں سݙے، جی۔ میکوں موقع ݙتے اظہار دا۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ انتہائی متشکر۔ میں اپݨے بھائی دا وی بے حد ممنون ہاں، فرید صاحب دا، کہ انہاں وی ساݙے نال خاصا تعاون کیتے۔ جی، جی۔ انہاں دی بڑی مہربانی ہے۔ سامعین، ایندے نال ہی تھل رنگ پروگرام دا ویلا اپݨے توڑ کوں پڄیا۔ اپݨے میزبان، اپݨے بھائی شمشاد سرائیکی کوں ݙیسو اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔